حصير تاريخ هيوت نفسي هير زينا ياسفها أتو زينا ياسفها كداني كبابو أتو أسفها كدانن كابدي ويزرو أبرهان دي 28 ميازيا 1950 أب كتما من دفرات ولدو مسدرو ناب كتما أسمرا حز أب استباهد قزاوتي بمقعاز دما أب بيت تمرت حبرت ناي مباعتان مأكلاين تمرتو زازينو أب زقد صولو عمتات እንደገና ናብ ከተማ መንደፈራ ምስድሩ ድሕሪ ምምላስ ኣብ ቤት ትምህርቲ ሳን ጆርጆ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ዛዘመ ኣብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሳን ጆርጆ ኣብ ዝመሃረሉ ዝነበረ እዋን ምስ በዓልቲ ቤቱን ኣደደቁን ዝኾነት ወይዘሮ ፀሃይነሽ ኣንደ ማርያም ተራኺቡ 1969 ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ድሕሪ ምዝዛሙ ብ1970 ምስ ወይዘሮ ፀሃይነሽ ብሓዳር ተፃመዱ ድሕሪ ዜናይ ናብ ኢትዮጵያ ብምግዓዝ ኣብ ከተማ መቐለ ከም ኣቕራቢ ፀብፃብ ናይ ሕማም ዓሶ ኮይኑ ድሕሪ ምግልጋል ዜናይ ናብ አዲስ አበባ ዩኒቨርሲቲ መእተዊ ነጥቢ ስለ ዝነበሮ ብ1973 ኣብ አዲስ አበባ ዩኒቨርሲቲ እንዳተማሃረ ኣብ ኤርትራ ዝካየድ ዝነበረ ቃልሲ ናጽነት እጃሙ ንምምርካት ምስ ምስጢራዊት ጉጅለ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሕግ ሓኤ ተጸንቢሩ ቃልሲ ኣሃዱ ኢሉ ጀመሮ። ኣብ መንጎ እዚ ኣብ ኢትዮጵያ ዝተፈጥረ ዘይምርግጋእን ዕልዋ መንግስትን ህይወቱን ህይወት ስድርኡን ኣስጋኢ ስለ ዝነበረ ንኤርትራ ድሕሪ ምምላስ ብ1975 ኣብ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ከም ተቋጻጻሪ ኩነታት ኣየር ናይ በረራ ኮይኑ ክሰርሕ ጀመረ። ድሕሪ ገለ ዓመታት ግን ብመንግስቲ ኢትዮጵያ ምስ ህዝባዊ ግንባር ብዝነበሮ ምትሓዝ ክህደን ስለ ዝጀመረ ኣስመራ ገዲፉ ናብ መቦቆል ዓዱ ብምኻድ ተዓቕበ። ድሕሪ 2 ዓመታት ብ1980 ግን ተጻብኦታት መንግስቲ ኢትዮጵያ ናብቲ ተዓቕብሉ ዝነበረ ቦታውን ስለ ዘየቋረፀ ሃገሩ ገዲፉ ንስደት ናብ ጎረቤት ሃገር ሱዳን ከምርሕ ተገደደ። ብ1981 ምስ ወዱን ሰበይቱን ናብ ኣሜሪካ ከተማ ኒውዮርክ ኣተወ። ድሕሪ 5 ዓመት ድማ ኣብ ዓዲ ተሪፎም ዝነበሩ ደቁ ኣስዓቦም። ዜናይ በቲ ዝነበሩ ሓያል ሃገራዊ ፍቅሪ ተደሪኹ ሃገራዊ ቃልሲ እውን ኣብ ከተማ ኒውዮርክ ከም ኣባል ሓፋሽ ውድባት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ማለት ሕጊ ሓኤ ኮይኑ ቃልሱ ቀጸሎ። ድሕሪ ናጽነት እውን ኣባል ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን ማለት ህግደፍ ከም ኣቦ መንበርን ኣካይድን ኮይኑ ኣብ ዝተፈላለየ ሃገራዊ ዕዮ ብትካሃድ ዝዓመመ ብጻይ እዩ ነይሩ። ከምኡውን ከም ሞተር ማሕበረሰብ ኤርትራውያን ኣብ ኒውዮርክን ከባቢኣን ኮይኑ ዝነጥፍ ዝነበረ ብጻይ እዩ። ዜናይ ካብ ቃልሲ ዝጀመረሉ ዕለት ክሳብ ዕረፍቱ ብተወፋይነትን ጽንዓትን ህዝቡን ሃገሩን ከገልግል ዝጸንሐ ኣቦን ብጻይን እዩ። ኣብ ናስታት 50 ዓመታት ናይ ሓዳር ዕድሚኡ ዜናይ ኣባ 4 ውሉዳት እዩ። ቢንያም፣ ኣቤል፣ ናኣምንን ሚለንን ከምኡውን ኣባ ሓጎ ኤደን፣ ኤልያስ፣ ጃስቲንን ጃሽዋን ክኸውን በቂሉ። ዜናይ ብዓብዪ ይኹን ብንእሽቶ ኣዝዩ ፍቱውን ምቕሉልን ፍሽኽታ ዘይፍለዮ ተቐባሊ ጋሻን
مخبر سب لقاس بعل عابي حبون لوهاتن لعل كل دما فتاوى هاقورن هزبون زنبرة بتصاي زيناي عب لبي سدرابيتون فتوتون بتصوتون ووترو كذكر كنبري صوفيا أبزز حلفات صنفر عمدات مع أنت الشرق أبيلا نهاجرا استحلقت كم تبقى هينا زماغوتت كم قازت إنيا هينا صبغات ذكالحت زيت ربرب تعاتق السرحت وعرفت ترفض مسناتو ويوم صقاي موتا زرحيا باتو زينا دورت كل سبب ما بصبغ حجرا بسا بحمد ما تحمل كلها قبل عليوكي معنا أمباسادور بينا بفلا إلى أنا عايز بار فاشو براتنا كله أمباسادور من حزب إرترا كله أمباسادور بينا إذا عبر إرترا سبحانه يكون نجار صراحات كتكاي بعد حضارة الدل مخانا مسحولة كله نتي وياتاتا بعث ربحك الليل قدايا حضارنا اللي عالكم قلعون عبها نتي سرحتي نسبقون يقول نجار انتقاداتي لك يبها لألو توحيلو نسبقون خنورا نزمت أسد فتفشل بكاس ليلات حد نسبقون أنا تتصبق نجار حسو لكم قاتلتين حمد زبالو نزقون إلى إلكترات سجلنا بعباليتاتن هنساتن نزقون إلى النجار بماني جغلناتن بعبيو بماني فتكالك بما خندازت إنيا خينات السنة سلازي ناي صوفيا قبل نجار زيان يعتزي والمايا يحيش بدفنون بيشوفون اللي ينزلون هم قلنا تحلفنا يحيش تي مستوعب رحلتنا لما مزحول نجار بسمونا كتاتل سميعو حالف عمتها بسمونا كتاتل سميعو لما نزحلا في النزي كمززا خلو بمزحت شمت كورسد كلهم نكو حبو سكاي زبالنا أما نجيبهم إيه نكو حبو سنة تنزيز عن السلل بقعات يلوسك أنت حرامك تنزل كله نحن حبوس تأمر لا تحبوس هيكون نشعر يا شمس نفلتاي بس سلاحهم نقول نحن نزلنا مقياس الشمس هيكون فلذي صوفي أبزي أب حدا بوتا قربات النزيزنا وقانت النسل فويا كلام سلزمان نيورك كان جزاء حزب نيويورك كم ناتا أكان كم زخوني أبزخوني جزاء هيدا شاهي زلنا سانا شهر الستي سانا بونك الستي is always welcome كل أنا بحبار قلنا أبقلنا نتنزلنا مسافر نسرح سلاقتنا نفسر دمامي قال لغتي الذي زربا يبزحلكم أمباسادر صوفي أبزي أمزيان نتوم قطع زي تفلتوا أزبلهم بقطع تريواب معدومة التي أبزي أمزيان استعد قبلنا أدوما أنت ززها خرهني دماني إذا اقتصاي لحسيبة ززها خرهني إذا نايدك نستيون ديانيرا بلعلي كنمسكن زلنا دمان دك نستيونا أب حلافنن أبتي ناتن إجان كافلا
بطريقة بمخانة محنتي كابتن بقعات وينا بمسرحان بمركبان دماني نمسكنا جكات على ما بقعات ما على سلازم